सच्चिदानन्दरूपाय विश्वोत्पत्त्यादिहेतवे तापत्रयविनाशाय श्रीकृष्णाय वयं नुमः। श्रीकृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। श्रीकृष्ण गोविन्द हरे मुरारे, हे नाथ नारायण वासुदेव। श्री कृष्ण गोविंद हरे मुरारे, हे नाथ नारायण वासुदेव। हे नाथ नारायण वासुदेव, हे नाथ नारायण वासुदेव। श्री कृष्ण गोविंद हरे मुरारे, हे नाथ नारायण वासुदेव। बोलिए श्याम सुंदर भगवान की जय। बोलो ग्यारस माता की जय। एकादशी विर्त जो फल। हर महीने में 2 ग्यारसियूं ईंदियूं आहिनि। असांजे ऋषियुनि इन्हनि ॿिन्ही ॾींहंनि में अन्न खे छॾे फल आहार करण जो ॾाढो चङो नियम ठाहियो आहे। उन्हनि जो ख़ासि उपदेश इहो हो त पेट में जो रोज़ अन्न वञे थो, जठरा अग्नि जेका उन्हनि खे पचाए थी, तंहिंखे कुझु आराम ज़रूरु मिलणु घुर्जे। इन्हीअ लाइ असांजे महात्माउनि हर महीने में 2 भेरा ग्यारस जो विर्त रखी भोजन बंद निराहार जो नियम मुक़ररु कयो, जंहिं करे शरीर सदाईं तंदुरुस्त ऐं निरोग चङो भलो रहे थो। भॻवान श्री कृष्ण पंहिंजे पवित्र मुखारविंद सां ही वचन चया आहिनि त विर्त रखण सां मन जो मैल दूर थिए थो ऐं जन्म जन्म जा कयल पाप ईअं भस्म थी वञनि था जीअं बाहि में काठियूं जली भस्म थी वेंदियूं आहिनि। न रुगो एतिरो पर ईश्वर जो साक्षात दर्शन बि थिए थो। विर्त रखण जी विधि। विर्त रखण वारे खे घुर्जे त सुबुह सवेर उथी ॾंदण ऐं सनान पाणी करे श्री विष्णु भॻवान जो पूजन करे तिलक चाढ़े तुलसीअ जी माला ॻिचीअ में पाए अगरबत्ती या ॿी का सुगंधित धूप जलाए दीपक ॿारे भोग लॻाए। तंहिंखां पोइ भॼन भाव सां हरि कीर्तन ऐं भॻवान जी आरती करे। सॼो ॾींहुं मन खे एकागर रखी कथा वार्ता में वक़्तु गुज़ारे। अधर्मी पाखंडी कुपात्र नास्तिक ऐं निंधणकनि नीचनि जो भुली बि संग न कजे। शांतीअ में रहिजे, पर जेकॾहिं ज़रूरी कारज वसि लाचार वञिणो या ॻाल्हाइणो पवे त सुबुह सवेर सिज देवता जो दर्शन करे छॾिजे। राति बिरात थिए त हरीअ जा गुणानुवाद ॻाइजनि, जागरण कजे, उन्हनि जो बि वॾो महात्म आहे। ॿारस ॾींहुं उथी नित नेम करण खां पोइ हिकु वेद पाठीअ खे खाराइजे या अथितीअ खे भोजन कराइजे। कुझु सीधो सामान दान करे पोइ विर्त छोड़णु घुर्जे। जेको मनुष्य अहिड़ीअ तरह करे थो तंहिंखे यज्ञ जहिड़ो फल मिले थो। जेको मनुष्य फल आहार करे थो तंहिंखे विर्त जो फल मिले थो। ग्यारस ॾींहुं जेको बि दान कजे सो हमेशह सुपात्र ब्राह्मण ऐं घुर्ज वारे खे ॾियणु घुर्जे, छो त सुपात्र ब्राह्मण खे दान ॾियण करे मन घुरियो फल प्राप्त थींदो आहे। दान कंदड़ हिन लोक तोड़े परलोक में आनंद भोगींदा आहिनि, तंहिं करे दान ज़रूरु करणु घुर्जे। कुपात्र खे दान ॾियणु ॼण त कलर ते ॿिज छटणु आहे, तंहिं करे सोचे सम्झी दान कजे। फल आहार करण महिल कूंडो भरे खाइजे, इहो वाजिब नाहे। तमामु थोरो फल आहार कजे, نه ڪو پيڙا، برفيون، باداميون، ريوڙيون، ڪشمش، ڊراک آدڪ ڳرا کاڌا کائي پيٽ نڪ تائين پور ڪري، پوء به چوي ٿو ته ڀائي مون اڄ ورت رکيو آهي. جيسيتائين پنهنجي رشين منين جي ريت موجب آچار وهنوار نه ڪبو، تيسيتائين اسان جو ديش انتيء جي ڏاڪي تي چڙهي نه سگهندو. تنهنڪري ڀارت جي هر هڪ نر ناريء کي هيء گيارس جو ورت شرڌا ۽ پريم پوروڪ رکي سرڳ ڏانهن وڃڻ جو پهريون ڏاڪو ضرور ٺاهڻ کپي. گيارس جو اصل مطلب آهي پنج گيان اندريون ۽ پنج ڪرم اندريون انهن کي پنهنجي وس ۾ رکڻ. من ڏاڍو چنچل آهي. انهيء کي وس ڪرڻ ڪا سولي ڳالهه ناهي. گيارس ورت رکڻ ڪري من پوتر ٿئي ٿو. منش جا خيال سڌرن ٿا ۽ اندريون شڌ ٿين ٿيون. ڌرماتما منش کي گهرجي ته ڪرشن پڪش ۽ شڪل پڪش جي ٻنهي گيارسين ۾ ڀيد ڀاونا نه رکي. اچو ته هاڻي گيارس جي ڪٿا ٻڌون. رما گيارس، شري پدم پراڻ جي اترا کنڊ صفحي 674 ۾ يڌشٽر ڀڳوان شري ڪرشن جن کان پڇن ٿا ته هي مڌوسودن! هاڻي ڪرپا ڪري ٻڌايو ته ڪتي مهيني جي ڪرشن پڪش ۾ ڪهڙي گيارس ٿيندي آهي؟ يوگيشور ڀڳوان شري ڪرشن چوڻ لڳا ته هي يڌشٽر! هيء گيارس ڪتي مهيني جي ڪرشن پڪش جي ايڪادشي تٿيء تي ٿيندي آهي، جيڪا سڀني پاپن کي ناس ڪرڻ واري رما گيارس نالي سان مشهور آهي. هيء گيارس راڄ ڀاڳ پراپت ڪرائڻ واري ۽ سڀني دکن جو ناس ڪرڻ واري آهي. هن گيارس جو وڏو مهاتم آهي ۽ ڪٿا هن ريت آهي. هڪڙو مچڪند نالي پرتاپي راجا هو، جنهن جي راجا اندر سان دوستي هئي. راجا وڏو ستيه وادي ۽ وشنو ڀڳوان جو پريمي ڀڳت هو. انهيء کي هڪڙي سندر ڪنيا هئي، جنهن جو نالو چندر ڀاڳا هو. چندر ڀاڳا جو وهانء چندر سين جي پٽ راجڪمار شوڀن سان ٿيو. هڪڙي ڏينهن راجڪمار شوڀن رما گيارس جو ورت رکيو، پر بک ۽ اڃ سهي نه سگهيو ۽ رات جو وياڪل ٿي پنهنجا پراڻ تياڳيائين. ويچاري چندر ڀاڳا جا ڏکيا ڏينهن اچي ويا. سا وڌوا بڻجي پيء جي گهر ۾ پتيء جي غم ۾ جيون گذارڻ لڳي. رما گيارس جي پرڀاء ڪري راجڪمار شوڀن ڀدراچل پروت جي چوٽيء تي سندر ديوپوريء کي پراپت ٿيو ۽ اتان جو راجا بڻجي اندر وانگر اٽل راڄ ڪرڻ لڳو. هيرن جواهرن جي سنگهاسن تي حڪم هلائڻ لڳو. هڪڙي ڏينهن مهاراج مچڪند جو گرو براهمڻ گهمندو گهمندو ۽ تيرٿ ياترا ڪندو مهاراجا شوڀن جي نگر ۾ اچي پهتو. هن شوڀن کي سڃاتو. ڪجهه وقت ٻنهي جو پاڻ ۾ مکاميلو ٿيو. مهاراج شوڀن چوڻ لڳو ته هي گروور! رما گيارس جي سکدائي ورت رکڻ ڪري مون کي هيء راجائي ملي. براهمڻ اها خوشيء جي وارتا ٻڌي منگل منائيندو راجا مچڪند جي نگريء ۾ آيو ۽ چندر ڀاڳا سان راجڪمار شوڀن جي راجا ٿيڻ جي سڀ ڳالهه ڪيائين. چندر ڀاڳا جي مک تي جا زردي ڇانيل هئي، سا يڪدم دور ٿي وئي ۽ ان براهمڻ کي چوڻ لڳي ته هي مهاراج، هاڻي مون کي هلي منهنجي پتيء جو درشن ڪرايو. گرو براهمڻ چندر ڀاڳا کي پاڻ سان وٺي مهاراج شوڀن وٽ آيو. انهن جو وڇوڙو پرڀوء هڪ پل ۾ ئي مٽائي ڇڏيو. ٻئي پاڻ ۾ ملي ڏاڍا خوش ٿيا. جيئن ڪنگال پارس پٿر پائي خوش ٿيندو آهي. هن گيارس ورت جي رکڻ سان سڀئي منوڪامنائون پورڻ ٿين ٿيون. رما گيارس جو ڦل چنتا مڻي يا ڪامڌينوء جهڙو سکدائي آهي. جيڪي منش هي ورت شرڌا ۽ پريت سان رکن ٿا، انهن جا برهم هچا جهڙا پاپ ڀي جلي ڀسم ٿي وڃن ٿا. بولو شري گيارس ماتا ڪي جئي شيام سندر ڀڳوان ڪي جئي. اچو ته هاڻي ملي ڪري آرتي ڪيون. اوم جئي گيارس. گيارس ماتا. مئيا جئي گيارس ماتا. جيڪو تنهنجو ورت رکي ٿو، جيڪو تنهنجو ورت رکي ٿو، ڦل ان سڀ پاتا. اوم جئي گيارس ماتا. شرڌا رکي جو توکي منائي، پرسن ٿئي داتا. مئيا پرسن ٿئي داتا. تن من جا دک دور ڪري سڀ، تن من جا دک دور ڪري سڀ، چت چرنن لاتا. اوم جئي گيارس ماتا. پر اپڪاري سدا پياري، گڻ ويدن گاتا. مئيا گڻ ويدن گاتا. ڪرپا ڪري تون ڀڳتن سان ٿي، ڪرپا ڪري تون ڀڳتن سان ٿي، پنهنجا ڳنڍي ناتا. اوم جئي گيارس ماتا. جنهن جنهن تنهنجي اوٽ وتي آ، ميٽي جم کاتا. مئيا ميٽي جم کاتا. لوڪ توڙي پرلوڪ ٻنهي ۾، لوڪ توڙي پرلوڪ ٻنهي ۾، تون آ ورڌاتا. اوم جئي گيارس ماتا. ڪٿا ٻڌي جو ڌيان ڌري ٿو، وڃي رنگ راتا. مئيا وڃي رنگ راتا. داس اداسي شرڻ ۾ آيو، داس اداسي شرڻ ۾ آيو، سڦل ڪجانء ياترا. اوم جئي گيارس ماتا. اوم جئي گيارس ماتا. مئيا جئي گيارس ماتا. جيڪو تنهنجو ورت رکي ٿو، جيڪو تنهنجو ورت رکي ٿو، ڦل ان سڀ پاتا. اوم جئي گيارس ماتا. بولو شري گيارس ماتا ڪي جئي. شيام سندر ڀڳوان ڪي جئي. پريڪلپنا ۽ تيار ڪندڙ سائين مرليڌر اداسي، رائپور ڇتيسڳڙهه. سور ۽ سنگيت سائين گرمکداس، سنڌو واڻي اسٽوڊيو، اندور، مڌيه پرديش.